چیزی نظر آتا بوتم، پارٹیانی کاپر، یہ تو اشکتا؟ پارٹیانی کاپر ادا ہے کہ جنین اسکول۔ جو ایشی وجہ مارا چیزی بگوش کہ چہ بارا۔ اچھا، پارٹیانی کاپر پمی واسطہ گوشنتی کہ تئی واجہ میر کمالان ءِ کستیں لوگ ہمدا بوتا، جی۔ تحصیلدار و اے دگر آ دگر ہر وقت کہ اتکگاں، ہمیں کاپر چیرا۔ کاپر، آئی کہ مہمان بوتگاں نا۔ چہ بلائیں کاپر بوتا؟ ادا کاپر نما نہ دیستا۔ ہاں۔ پدا مئے والی بال جاگہ بوتا نا۔ بلے۔ ما ہمدا والی بالی کتا۔ بلے پارٹیانی کاپر کستیں گوشگ بی ہمے جاگہ کہ اے جنینانی مرچاں اسکول نو، اسکول ہائی ہے۔ ہاں جی، اے ہاں جی۔ گل اسکول ہے نا۔ ہاں۔ اے جاگہ پارٹیانی کاپر ہمے واسطہ گوشاں کہ میر کمالان کرا تو دانا معتبر بوتا نا۔ جی ہاں۔ تحصیلدار آتکا۔ دگہ، اگاں دگہ افسرے چیزے آتکا ملک معتبر بوتا۔ پارٹی پمے واسطہ پارٹیانی کاپری گوشاں کہ پارٹی و مہلوک ہم داتکا نشتا۔ واجہ دگہ یک گپی ملک آباد و آسیا آباد ہم جنتری ہستی، ایشی بارہ در چیزی معلومات، بلائیں جنتری یا آسیا آباد و ہمیں جنتری نام ہے نا، آسیا آباد و جنترا گوشاں۔ جی ہاں۔ ایشی بارہ نثار بھائی منا ہچ معلوم نہ۔ معلومات نیست ترا ہچ؟ ما ایشی ترا ہچ گوشت نہ کہ۔ نظر آباد کن و کاریز نے بارہ ترا سرپد چیزی ہست کہ چچو بوت؟ کاریز بلے، کاریز بلے تھاپ داریں۔ بچا نوک آبادی کاریز۔ جی ہاں۔ اے گاجیندئی قوم ہے بوتا۔ گاجیندئی قوم ہمیں مئے قوم گوشاں۔ جی ہاں۔ اور نظر آباد ہمیں واجہ میر کمالان ہے گو۔ و مریدئی زیادہ کستاں ہنے آپ بوتا۔ بلے۔ واجہ آ ٹیم ءَ نظر آباد ءَ ہوٹل بوتا؟ ہوٹل؟ ہوٹل بھائی نہ بوتا۔ شمئے دوران ہوٹل نہ بوتا؟ ٹائم پاس وغیرہ ٹائم پاس چون والی بال کتا؟ ما کسے والی بال کتا، ہوٹل من نہ دیستا۔ اچھا۔ ہوٹل نہ بوتا یار۔ شما نند و نیاد گڑا کجا کتا؟ ہاں؟ سنگتانی گوما نشتگے کجا؟ نندگا ما وت اتکا ہمدا لیب کتا۔ او دگہ چائے چیزی دگہ ما نہ وارتا۔ بچا ہوٹل من نظر آباد ہے، اے ہوٹل موٹل انوگے نا بھائی، آدم نا نہ بوتگا۔ وتا گڑا آ ٹیم کہ تو شما کسان بوتگے، تئی گروپ کے بوتا، ہم گنگلی کے کے بوتگے زیادہ ٹیم شما؟ موشی مئے گروپ ہمیں پارٹی ہمیں بوتگا نا۔ ہمیں کہ والی بال بوتگا۔ اے ہمیں والی آو نا مئے سنگت ساری، تئی، مئے تو معتبر ابراہیم چک نہ؟ بلے۔ گڑا تو معتبر ابراہیم چک ہے۔ اب تئی پت بوتا؟ ابا بوتا، نظر پت بوتا۔ او نظر پت بوتا۔ زیادہ بچا مئے سنگت۔ جی ہاں۔ بچا ہر یکے منی سنگت یکے تئی پت بوتا، یکے حاجی احمد بوتا۔ حاجی احمد الجو قومی برات؟ مئے قومی برات۔ ہاں۔ اے کستے، اے خاصیں سنگت ما بوتگیں نا۔ جی ہاں۔ او مرزا حسین بوتا۔ بلے۔ آپا برے۔ آپا تو ورچ۔ مرچی کہ شما چارگ ما واجہ ماسٹر گل محمد صاحب کرا اتکگیں، آئی نظر آباد ءِ گو، نظر آباد ءِ کش گورے بازارانی بارہ جست و پرس کو، نظر آباد ءِ تاریخ ءِ بارہ جست کو، مارا بازیں جوانیں سوال جواب واجہ دات۔ لہتے انچیں سوال جواب ما دات کہ ما وت سرپد نہ بوت کہ تی مئے ارادہ ہم بوت کہ واجہ چہ ما کوہنی ہرچی چیز است کہ ما واجہ جست بکنیں کہ ما بزانیں چی چی بوتا۔ و واجہ منت وارے کہ واجہ مارا ٹیم دا، بازیں وقت دا و مئے گوما ہر سوال جواب داتا۔ و شما بچارے توجیل نظر آباد ءَ اے وڑیں ویڈیو، انٹرویو، پرینک ہرچ وڑے بی توجیل نظر آباد ءَ مئے کرا استاں۔ بس شما مئے ہمراہداری بکنے، انشاءاللہ توجیل ٹیم شمارا اے وڑیں ویڈیو دنت۔ شما باز باز منت واراں، سلامت باتے۔